أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم. ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بۈگۈنكى ئوقۇماقچى بولغان دەرسىمىز ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى، ئىنايەت ۋە رەھمىتى بىلەن ئەلپىيەت ئىبن مالىك دېگەن دەرسىمىزنى شۇ زەنجىرسىمان داۋام قىلغان بولۇپ، بۇنىڭدا ئەل-ۋەقف دېگەن يەردە كېلىپ توختاپ قاپتىكەنمىز. توختاپ، مۇشۇ توختىغان يېرىمىزدىن داۋام قىلىپ كېتىمىز. ئەل-ۋەقف، بۇ ۋەقف دېگەننى لۇغەت مەنىسى تۇرۇش دېگەن گەپ. يەنە سىزنىڭكى، مەسىلەن، ۋۇقۇفۇل ئەرەپە دەپ قويدى، يەنى ئەرەپەت تۇرۇش دېگەندەك. يەنە ئۇنىڭدىن باشقا، ۋەقەفاتۇل ئېھتىجاجىيە دەيدۇ. بىر مەيداندا، مەسىلەن، بىر جۇمھۇر، بىر خەلقنىڭكى توپلىنىپ، بىر جاي جىم تۇرۇپ، بىر نەرسە نامايىش قىلغانلىقى، ئۇنى ۋەقەفاتۇل ئېھتىجاجىيە دەپ، ئۇنى ۋەقف دەپ ئاتىلىدۇ. ۋەقف، مەسىلەن، بىر نەرسىنى ۋەقف قىلغانلىق. بۇنىڭمۇ ۋەقف، ۋەقف دېگەن، مەسىلەن، بىر نەرسە ۋەقف قىلغان بولسا، ئۇ نەرسىنىڭكى شۇ مەڭگۈ ئەشەدە تا شۇ ۋەقف قىلىنغان نەرسە ھەممىسى تۈگىگەن قەدەر ئۇ پەقەت مەدرىسە بولمايدۇ. ھېلىقى بىز بىر گەپ بار، ۋەقپىنىڭ نەرسىسى ئوتتا كۆيمەيدۇ، سۇدا ئاقمايدۇ دېگەنگە ئوخشاش. بۇ جاي جىم تۇرغان مەنىدە، لۇغەت مەنىسى شۇ. ئەمما يەردىكى نۇھاتلارنىڭ قارىشىدىكى ئىستىلاھ مەنىسى، مەسىلەن، بىر قارى، قۇررالار، ھاپىزلار، بىر ناماز بولامدۇ، مەسىلەن، بۇلار خەتمە تۇغانلار جىق بولىدۇ، بۇ ھاپىزلارنىڭ. مەسىلەن، بىر يەردە بىر ئايەت ئوقۇپ كېتىپ بېرىپ، لېكىنلا نەپىسى قىستاپ، نەپىسى يەتمەي قېلىپ قالسا، شۇنداق بىر تۇرغان ئىشلار بار. ئۇنىڭ ئۆزى ۋەقف دېيىلىدۇ. لۇغەت مەنىسى مۇشۇ. مۇسەننىپ دەيدۇ بۇنىڭدا. تنوينا نسر فتح نج الألف وقفا وتل وغير فتح نج، وقفا وتل وغير فتح احذفا. واحذف لوقف سوى اضطرار صلة غير الفتح في الإضمار. وأشبهت إذا منونا نصب فألفا في الوقف نونها قلب. وحذف يا المنقوص ذي التين مع، وحذف يا المنقوص ذي التنوين ما لم ينصب أولى من ثبوت فاعلما. وغير ذي التنوين بالعكس وفي نحو مر لزوم رد، نحو مر لزوم رد الياء اقتفي. وغيرها التأنيث من محرك سكنه أو قف رائم التحرك. أو أشمم الضمة أو قف مضعفا ما ليس همزا أو عليلا إن قفا. محركا وحركات انقلا لساكن تحريكه لن يعضلا. ونقل فتح من سوى المهموز لا يراه بصري وكوف نقلا. والنقل إن يعدم نظير ممتنع وذاك في المهموز ليس يمتنع. مۇسەننىپ دەيدۇ بۇ يەردە. تنوينا إثر فتح اجعل ألفا. تنوينا إثر فتح اجعل ألفا. وقفا وتل وغير فتح، وقفا وتل وغير فتح احذفا. پەتھەنىڭ ئارقىسىدىكى تەنۋىننىڭ ئۆزىنى ئېلىپ قىلىۋەتكىن دەيدۇ. پەتھەنىڭ ئارقىسىدىكى تەنۋىن. مەسىلەن، قانداق دېسە، رەئەيتۇ زەيدەن دەپتۇ. رەئەيتۇ زەيدەن. زەيدەن دېسەك، مۇشۇ يەردە دال نېمە؟ مەپتۇھ، يەنى پەتھە. بۇنىڭ ئاخىرسى بىر تەنۋىن بار، نۇن تەنۋىن بار. زەيدەن دەپ. ئەمما بۇ ھېلىقى مەخرەجدە، يېزىقتا چىقمايدۇ. كىتابەتتە يوق. پەقەت بۇ قىرائەتتە، مۇنداق ئوقۇلۇشتا بار-دە. زەيدەن. ھە، شۇ تەنۋىن چىقىپ قالدى-دە. ئاشۇ تەنۋىننىڭ ئۆزىنى دەيدۇ. قىلغىن، نېمە قىلىۋاتقىن؟ ۋەقىپ قىلغان ھالدا. تەنۋىننىڭكى، پەتھەنىڭكى ئارقىسىدىكى تەنۋىننى ئېلىپ قىلىۋەتكىن دەيدۇ. يەنى پەتھەنىڭكى ئارقىسىدا كەلگەن بولسا، پەتھەنىڭ ئارقىسىدىكى تەنۋىننى ئېلىپ قىلغىن ۋەقىپ قىلغان ھالدا. رەئەيتۇ زەيدەن دېگەن بولسا، بۇنى نېمە دەپ ۋەقىپ قىلىمىز؟ بۇنى ئېلىپ قىلىمىز دېگەندە زەيدا دېگەندەك. رەئەيتۇ زەيدا دېگەندەك. يەنى بۇ تەنۋىن. يەنى قاچان بىر ئىسىم مۇنەۋۋەننىڭ ئۈستىدە، بىر تەنۋىن قىلىنغان ئىسىمنىڭ ئۈستىدە بىر تۇرۇش، ۋەقىپ قىلىش توغرا كېلىپ قېلىپ قالسا، بۇ تەنۋىنچۇ پەتھەدىن كېيىن كېلىپ قېلىپ قالسا، بۇ تەنۋىننى ئېلىپقا يۆتكىۋېتىش بار دەيدۇ. رەئەيتۇ زەيدەننىڭ ئۆزىدە نېمە دەيدىكەنمىز؟ رەئەيتۇ زەيدا دېگەن ئوخشاش. ۋەقپەن ۋە تىلۋە غەيرى پەتھىنىھزىپا دەيدۇ. ئەمدى پەتھەنىڭ غەيرىگە ئەگەشكىنىچۇ، سەن ئۇنى ھەزىپ قىلىۋەتكىن دەيدۇ. ئەگەر ئۇ تەنۋىن داممىنىڭ كەينىگە كېلىپتۇ ياكى كەسرىنىڭ كەينىگە كېلىپتۇ، پەتھەنىڭ كەينىگە كەلگەن بولسا، ئۇ پەتھەگە، پەتھەنىچۇ ئېلىپ كېتىۋاتاتتۇق. تۈگىگەن، رەئەيتۇ زەيدا دەپ. قىلماقچى بولمىساق، ئايلاق تۇركەنمىزدە، ۋەقىپ قىلغان بولساق، رەئەيتۇ زەيدا دەپ. ئەگەر ئەمما ئۇنداق بولماي، ئۇ تەنۋىن داممىدىن كېلىپتۇ. جائە زەيدۇن. جائە زەيدۇن دېگەندە، مەن تەنۋىن نېمىدىن كېيىن كەلدى؟ داممىدىن كېيىن كەلدى. مەرەرتۇ بىزەيدىن دېدۇق. بۇ يەردە زەيدىن تەنۋىن كەسرىدىن كېيىن كەلدى. بۇ تەنۋىننى ھەزىپ قىلىنىدۇ. ھەزىپ قىلىنىدۇ. ۋە ئۇ تەنۋىننىڭكى ئىلگەركى ھەرپىنىچۇ ۋاقىتتا ساكىن قىلىنىدۇ. مەسىلەن، قانداق دېگەندە، جائە زەيد دەپلا. تەنۋىن زەممىدىن كېلىپتۇ. ياكى كەسرىدىن كېيىن كېلىپ قېلىپ قالسا، ھەزىپ قىلىنىدۇ تەنۋىننى. ۋە ساكىن قىلىنىدۇ تەنۋىننىڭكى ماقەبلىسىنى. يەنى پەتھەنىڭ غەيرىگە ئەگەشكۈچىنى، پەتھەنىڭ غەيرىگە ئەگەشكەننى ھەزىپ قىلىۋاتقان. پەتھەنىڭ ئۆزىگە، پەتھەنىڭ ئارقىسىغا كەلگەن تەنۋىننى ئېلىپ كەلگەن بولغانتۇق. ئېلىپ قىلغان بولغان. ھەم پەتھەنىڭ غەيرىگە داممە يا كەسرە. بۇنىڭ كەينىدىن چىقىپ قالغان بولسا، بۇ تەنۋىننى ھەزىپ قىلىۋاتقان دەيدۇ. مەسىلەن، جائە زەيدۇن. مەرەرتۇ بىزەيدىن. يەنى جائە زەيد. مەرەرتۇ زەيد دەپلا دەيدۇ. مۇنداق ئوقۇغىن دەيدۇ. واحذف لوقف في سوى اضطرار صلة غير الفتح في الإضمار دەيدۇ. ۋە ھەزىپ قىلىۋاتقىن ۋەقپىنىڭ جەھىتىدىن مۇزتەر بولمىغان ۋاقىتتا، ئىزتىراردىن باشقا يەردىچۇ، ۋەقپىنىڭ جەھىتىدىن پەتھەنىڭ غەيرىسىنىڭ سىلىسىنىچۇ زىمىردا سەن ئۇنى ھەزىپ قىلىۋاتقىن. بۇ نېمە دېمەك دېسە، يەنە ھاي زەمىرنىڭ ئۈستىدە ۋەقىپ قىلىپ قالماقچى بولسا، ھا زەمىرنىڭ ئۈستىدە تۇرۇش توغرا كەلسە، شۇنداق ۋەقىپ قىلىنسا، ئەگەر بۇ زەمىر مەزمۇم بوپتۇ، پىشىپتۇ. مەسىلەن، رەئەيتۇھۇ دېگەندەك. ياكى مەكسۇر زىر بوپتۇ. مەرەرتۇ بىھى دېگەندەك. پەتھەنىڭ غەيرىگە شۇ ئەمدى. پەتھەنىڭ غەيرىنىڭ سىلىسىنى ھەزىپ قىلىۋاتقىن دەيدۇ. پەتھەنىڭ غەيرىنىڭ سىلىسى. يەنى كەسرە ياكى داممىنىڭ سىلىسىكى ئاشۇ زەمىرنىڭ ئۆزىنى. رەئەيتۇھۇ، مەرەرتۇ بىھى دېدۇق. بۇنىڭ رەئەيتۇھۇ دېسەكچۇ، بۇ زەمىر ھانىسى ۋەقىپ قىلىندى. ئەگەر مۇنداق ۋەقىپ قىلماقچى بولغان بولسا، رەئەيتۇھۇ دېگەن كەلىمىنىڭ ئۆزىدە. بۇ مۇنداق مەزمۇم بولسا، ياكى مەرەرتۇ بىھى دېگەن ئوخشاش مەكسۇر بولغان بولسا، بۇنىڭ سىلىسىنى ھەزىپ قىلىۋېتىلىدۇ ۋاقىتتا. سىلىسىنى ھەزىپ قىلىۋېتىلدىكى، بۇ سىلىسىنى ھەزىپ قىلىپ، رەئەيتۇ، مەرەرتۇ بى دەپ مانا دەپ ھەزىپ قىلىنىدۇ دەيدۇ. ھەزىپ قىلىنىدۇ سىلىسىنى. ۋە ئۇ ھانىڭ ئۈستىگە ساكىن بولغان ھالدا ئاندىن كېيىن قانداق قىلىنىدۇ دېگەندە ۋەقىپ قىلىنىدۇ. لېكىن لام زۆرۈرەت بولۇپ قېلىپ قالسا، ئۇ ۋاقىتتا ھەزىپ قىلمىسا مەيلى. ئىزتىرارنىڭ باشقا يەردە شۇنداق ھەزىپ قىلىش بار ئىدى. ئەگەر ئىزتىرارنىڭ جەھىتىدىن بولۇپ قېلىپ قالسا، ئۇنى ھەزىپ قىلىش لازىم ئەمەس دەيدۇ. وأشبهت إذا منونا نصب، فألفا في الوقف نونها قلب. ۋە ئوخشىدى، ئەشبەھە، ھېلىقى بەزى بىر پېئىللار بار-دە، ئۇ پېئىل ھېلىقى شەكىلدە پېئىل مۇتەئەددىگە ئوخشاش، ئەمما ئۇچۇ ھەقىقەتتە پېئىل لازىم مەنىسى ئېيتىلغان. خۇددى ئەمكەنە دېگەن ئوخشاش. ئەمكەنە نورمال بولمىسا، ئەفئەلە بابىنىڭ كۆپىنچىسى پېئىل مۇتەئەددى بولۇپ كېلىدۇ. ئەكرەمە، مەسىلەن، ئەتيەبە، ئەجلەسە دېگەن ئوخشاش. قانداق بىر پېئىلكى ئەفئەلە يۇفئىلۇ ئىفئال. ئەفئەلە بابىدىن كەلگەن پېئىلنىڭ كۆپلىرى مۇتەئەددى. غالىبەن مۇتەئەددى. مەسىلەن. ئەمما ئەمكەنە دېگەن پېئىل، ئۇ پېئىل لازىم مەنىسىنى بىلدۈرۈپ كېلىدۇ ئەشەدە. لازىم مەنە ئېيتىلىدۇ. مۇتەئەددى ئەمەس. شۇنىڭغا ئوخشاش مەيدىكى ئەشبەھەتمۇچۇ، ئەشبەھە بۇمۇ، بۇ سىيغىدا، بۇ پېئىلنىڭ ئەسلىسى قىياس بويىچە ئېيتقاندا، مۇتەئەددى بولۇش ئىشلىتىش كېرەك. لېكىن بەزىدە ئايناق لازىم بولۇپ كېلىپ قالىدىكەن، ئەمكەنەگە ئوخشاش. بۇ يەردە ئەمدى ئوخشىدى، ئىزەن دەيدۇ. ئوخشىدى، ئىزەن. نېمىگە ئوخشىدى دېسە، بىر تەنۋىن قىلىنغۇچە ئوخشىدى. ئىزەن ئەشبەھەتنىڭ پائىلى. مۇتەئەددى بوپتۇ، يەنە ئۆز مەنىسى كەپتۇ، ئۆزران، ئۆزران. ئوخشىدى، ئىزەن بىر تەنۋىن قىلىنغۇچە ئوخشاپ قالدى دەيدۇ. تەنۋىن قىلىنغان ئىسىمغا. مەسىلەن، زەيدەن دېگەن مۇشۇ تەنۋىن قىلىنغۇچە ئوخشاپ قالدى. ئىزەننىڭ ئۆزى تەنۋىن قىلىنغۇچىغا ئوخشىدى. كى نەسب قىلىنغانتى مۇشۇ تەنۋىن ئوقۇلغۇچىنى. رەئەيتۇ زەيدەندىكى زەيدەنگە ئوخشاپ قالدى. نەسب قىلىنغان تەنۋىن قىلىنغۇچىغا ئوخشىدى بۇ ئىزەن. بۇ ۋاقىت قانداق قىلغان دېگەندە، فألفا في الوقف نونها قلب. قەلب قىلىنىدۇ مۇشۇ ئىزەننىڭ نۇنىنى دەيدۇ. ئىزەن دېسەك، مانا نۇن چىقتى مانا. مەخرەجدە. ئەمما نېمىدە ئەمەس، يېزىقتا ئەمەس. يۆتكىۋېتىلىدۇ. ئاي، ئىزەننىڭ نۇنىنى ۋەقىپ قىلغان چاغدا شۇ ئېلىپ قويۇپ ۋاقىتتا ئىزا بولىدۇ دەيدۇ. ئىزا دەيدۇ. ئىزەن ۋەقىپ قىلماقچى بولساق، ئىزا دەيمىز دەيدۇ. چۈنكى بۇ زەيدەنگە ئوخشىدى، ئىسىم مۇنەۋۋەنگە. وحذف ياء المنقوص ذي التنوين ما لم ينصب أو لا من ثبوت فاعلما. ۋە مەنقۇسنىڭ ياسىنىڭ ھەزپى، ئانداق ياكى تەنۋىننىڭ ئىگىسى بولغان مەنقۇسنىڭ ياسىنىڭ ھەزپى نېمىدۇر؟ ئەۋلاراقتۇر. ئۇ مەنقۇسنىڭ ياسىنىڭ سۇبۇتىدىن، ئۇنى بىلىپ قويۇڭ دەيدۇ. بۇ بىر قائىدە، بۇنى بىلىپ قويۇڭ دەيدۇ. مەنقۇسنىڭ ياسىنىڭ ھەزپى ئانداق بىر مەنقۇسكى، مەسىلەن، قادىن، رامىن، راۋىن، ۋاشىن دېدۇق-دە، مۇشۇ ھەممىسى ئىسىم مەنقۇسلار. بۇنىڭ ئۆزىچۇ بۇ تەنۋىن بوپتۇ. ئەگەر بۇنىڭغا ئېلىپلام كېلىپ قېلىپ قالسا، ئۇنداق بولمايدۇ. مەسىلەن، ئەل قادى، ئەر رامى بولۇپ قېلىپ قالسا، ئىش باشقىچە. ئەمما يەردىچۇ پەقەت ئېلىپلام كەلمىگەن، تەنۋىننى قوبۇل قىلالايدىغان سۈرەتتە، رامىن، قادىن دېگەنگە ئوخشاش. مۇشۇنىڭغا ئوخشاش تەنۋىننىڭ ئىگىسى بولغان مەنقۇسنىڭ ياسىنىڭ ھەزپى، مەسىلەن، جانى قادىن، ۋە مەرەرتۇ بىقادىن دېگەنگە ئوخشاش. بۇ نېمە بولدى؟ ئەگەر نەسب غەلەت بولسىغۇ، بۇ ئاشكارا بولدى، قادىيە دەپ. چۈنكى نەسب ئەڭ ھەرىكەتنىڭكى يەڭگىل ھەرىكەت بولغان بولغاچقا، ئۇ نېمە ئۈچۈن، ئۇ پەتھە ئەڭ يەڭگىل ھەرىكەت بولغاچقا، ئۇنى كۆتۈرەلەيتتى بەرسەك، ئۇ يۈزدىن بۇ نەسب ھالەتتە بۇ مەنقۇس نېمە بولاتتى؟ ئېراب ئاشكارا بولاتتى. ئەگەر شۇ نەسب بولمىغان ھالدا، يەنى رەفئى بوپتۇ، يەنى ئامىل مەرپۇنىڭ كەينىگە كېلىپتۇ. ياكى ئامىل راپىنىڭ كەينىگە كېلىپتۇ، يەنى مەرپۇ بوپتۇ. ياكى ئامىل جارنىڭ كەينىگە كېلىپتۇكى، مەجرۇر بوپتۇ. بۇ سۈرەتنىڭ ئۆزىدە مەنقۇسنىڭ ياسىنى ھەزىپ قىلىۋېتىش ئەۋلاراقتۇر. ئۇ مەنقۇسنىڭ ياسىنى بېكىتىپ قويۇشتىن ياخشىراق دەيدۇ. ئەمما كېلىپ قېلىپ قالسىمۇ مەيلى، ناھايىتى ئاز كېلىپ قالغان يېرى باركەن. ولكل قوم هاد دەپتۇ مەسىلەن. مەسىلەن، ھادىن، بۇ يەردە ئېلىپلام بولمىغاندىكىن، بۇ يەردە نېمە بار يەنە؟ ئىگىسى بۇ مەنقۇس. ھادىن دېگەننى تەنۋىن نېمىتى بۇ ئىسىم مەنقۇس بولغان بولۇپ، ئىسىم پائىل مەنقۇس. مەنقۇس بولغان بولۇپ، بۇ تەنۋىن ئىگىسى. بۇنىڭ ياسىنى ھەزىپ قىلىۋېتىش ياخشى ئىدى. قادىن، رامىن دېگەندەك. بىر شەرت قاچان؟ بىر شەرت نەسب قىلىنمىسا. دەسلەپكى ھالەتتە ئۇنى ھەزىپ قىلىشقا بولمايدۇ. ئۇنى يا كەلسىمۇ نەسب بولغاندىن كېيىن، ئەڭ يەڭگىل ھەرىكەت بولغاندىن كېيىن، ئامىل ناسىبنىڭ تەقەززاسىغا بىنائەن ئۇنىڭغا پەتھە ئوقۇلىدىغان بولغاچ، پەتھە ھەرىكەتنىڭ ئەڭ يەڭگىل بولغاچ، ئۇ ۋاقىتتا ئۇنى ھەزىپ قىلىش ھاجەتسىز يا مەنقۇسنى. نەسب بولسا. ھەم بىر شەرت، نەسب بولماي، نېمە بوپتۇ ئۇ؟ مەزمۇم بوپتۇ، پېش بوپتۇ ياكى مەجرۇر، زىر بوپتۇ. ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدىكى مەنقۇسنىڭ ياسىنىڭ ھەزپى ياخشىراقتۇر. من ثبوتها دېمەكچىدە مانىدا. بۇ مۇزاپىن ئىلەي، بۇ تەنۋىن مۇزاپىن ئىلەينى ئەمەس ياكى. ئۇ مەنقۇسنىڭكى ياسىنىڭ سۇبۇتىدىن، ئۇ مەنقۇسنىڭ ياسىنىڭ ھەزپىچۇ ياخشىراقتۇر. فاعلما، بۇنى بىلىپ قويۇڭ، دەيدۇ. خوش. مەنسۇب بولۇپ قېلىپ قالسا، ئۇنىڭ تەنۋىنىنى ئېلىپ كەتكۈزۈش شۇ. رەئەيتۇ قاضىيەن دېگەن ئوخشاش. ئەگەر مەنسۇب بولماي قېلىپ قالسا، ئۇنىڭدىكى ئىختىيارلىق ئۇنىڭ ئۈستىچۇ ھەزپ بىلەن بولىدۇ. ئۇنىڭ ئۈستىگە ئەگەر ۋەقىپ قىلماقچى بولغان بولساق، ھەزپ بىلەن بولىدۇ. وغير ذي التنوين بالعكس وفي نحو مر لزوم رد اليكتب. ۋە تەنۋىننىڭ ئىگىسىنىڭ غەيرى. ھەم بۇ يەردە ئۇ مەنقۇس نېمە بولماپتۇ؟ تەنۋىن بولماپتۇ. مەسىلەن، ئېلىپلام كىرىپتۇ ئەمدى. ئايەدە مەنقۇسنىڭ ياسىنىڭ ھەزپىسىكى، مەنقۇسنىڭ ياسىنىڭ ھەزپ قىلىشىكى، قانداق مەنقۇس؟ تەنۋىننىڭ ئىگىسى دېگەن. رامىن، قادىن دېگەندەك ئېلىپلام كىرمىگەندە. ئەمما ئۇنىڭچۇ وغير ذي التنوين دەيدۇ. ۋە تەنۋىننىڭ ئىگىسىنىڭ غەيرىكى، تەنۋىن كىرمىگەن، ئۇنىڭغا ئېلىپلام كىرىپ قالغان ئەمما ئۇ سۈپەتكە. ئۇ مەنقۇسقا. القاضي، الرامي، الراوي، الواشي دېگەنلەرلەر. بۇ قانداق بولىدۇ دېسە، بالعكس. بۇ ئەۋۋەلقىنىڭكى، يەنى ئەكس بىلەن بولدىكى، تەنۋىننىڭكى ئىگىسى بولۇپ قالغاندا، ئۇ مەنقۇس، ئۇنىڭ ياسىنى ھەزپ قىلىش بەك ياخشى ئىدى. ئۇنى بېكىتىپ ئىسپاتلاشتىن، سابىت قىلىشتىن ھەزپ قىلىش ياخشى ئىدى. ئەگەر ئەمما ئېلىپلام كىرىپ قېلىپ قالسا، تەنۋىن كەلمىسە دېسە، ئۇنىڭ ئەكس بىلەن بولۇشى ياخشىكى، ئۇ مەنقۇسنىڭ ياسىنىڭ سۇبۇتى ياخشى دەيدۇ. ئۇنىڭ ھەزپىدىن سۇبۇتى ياخشى دەيدۇ. بىلئەكسكە شۇ. وغير ذي التنوين بالعكس وفي نحو مر لزوم رد اليكتب. ۋە مۇرىننىڭ ئوخشىشىچۇ، مۇرىننىڭ ئوخشىشىدا يانى قايتۇرۇپ بېرىشنىڭ لازىم ئىكەنلىكىگە ئەگەشتۈرۈلدى. مەسىلەن، مۇرىن بۇ ئەرا يۇرىدىن چىققان ئىسىم پائىل. ئەرا يۇرى كۆرسەتتى دېگەندەك مەنىدە ئەرا يۇرى كۆرسىتىدۇ. مۇرىن. ئۇنىڭدىن ئەرا يۇرىدىنچۇ ئىسىم پائىل مۇرىن چىقىدىكەن. بۇنىڭ ئوخشىشىچۇ دېگەندە، بۇنىڭ مۇرىن دېگەن كەلىمىنىڭ ئوخشىشىدا يانىڭكى قايتۇرۇپ بېرىشنىڭ لازىم ئىكەنلىكىچۇ ئۇقتۇبى، يەنى ئۇتتۇبى ئىچىدە ئۇنىڭ ئەگەشتۈرۈلدى. يەنى ئۇنى بۇ مۇرىننىڭ ئۈستىدە ۋەقىپ قىلىپ تۇرماقچى بولغان بولسا، ۋەقىپ قىلىنغان بولسا، قانداق قىلىنىدىكەن بۇ؟ بۇ ۋاقىتچۇ، بۇ يانىڭكى قايتۇرۇپ بېرىش لازىمكەن. نېمە دەپ؟ ھازا مۇرى دەپ. ھازا مۇرى دەپ. ئەسلىسى بۇ يا باتەنە، يا مۇرىن دەپلىكىنلا خۇددى قادىن دېگەندىمۇ يا ھەزپ قىلىنىپ كەتكەندەك، بۇمۇ مەنقۇس بولغاندىكىن ئارا يۇرى مۇرى. رامىننىڭ ئۆزىدىمۇ، مەسىلەن، مەيلى رەپئىلىك ھالەتتە بولسۇن، مەيلى جەررىلىك ھالەتتە بولسۇن، يا ھەزپ قىلىنىپ كەتكەن، چۈشۈپ كەتكەن دېمەك. ئاشۇ چۈشۈپ كەتكەن ياكى چۈشۈرۈۋېتىلغان يانىڭ ئۆزىنى قايتۇرۇپ بېرىشنىڭ لازىم دېگەن مۇشۇ قائىدىغا ئەگەشمەك لازىمكى، ئۇ ۋاقىتتا توختىساق، ۋەقىپ قىلساق نېمە دەيدىكەنمىز؟ مۇرى دەپ دەيدۇ. ھازا مۇرى دەپ. وغيرها التأنيث من محرك سكنه أو قف رائم التحرك. ئەمدى تەئنىسنىڭ ھاسىنىڭ غەيرىنى ساكىن قىلغىن، ئاشۇ تەئنىسنىڭ تاسىنى، نېمىنى؟ تا ئىنىسىنىڭ تاسىنىڭ غەيرىي بىر ھەرىكەتلەندۈرۈلگۈچىدىن، بىر مۇھەررەكتىن، وغيرها التأنيث من محرك سكنه أو كف رائم التحرك. تەئنىسنىڭ ھاسى، ھاسىنىڭ غەيرى، بىر مۇھەررەكتىن بولغان تەئنىسنىڭ ھاسىنىڭ غەيرىنىچۇ ساكىن قىلغىن دەيدۇ. دېمەك، بۇنىڭدا بىر ئىسىمنىڭ ئۈستىدە، ئاخىرى ھەرىكەت قىلىنغان بىر ئىسىمنىڭ ئۈستىدە بىر ۋەقپى ئىرادە قىلىنىپتۇ. ئاشۇ تۇرۇش توغرا كېلىپ قاپتۇ-دە. خەتمىدە ئۇزۇن، مىرابتا ئۇزۇن تۇرۇۋاتقان قارىخاننىڭ بىرسى نەپەس سەل قىستاپ، پالان يەردە تۇراي جۇمۇ دېگەنگە ئوخشاش، بىر يەرنى نىشان قىپتۇ، شۇ يېرىم سەپ، بەزى بىر سەپمۇ قالىدىغان ئىشلار بارغۇ، بەزىدە نەپەس ئۇزۇن قارىملار. ئاخىرى ھەرىكەتلەندۈرۈلگەن، ئاخىرى ھەرىكەتلىك بولغان ئىسىمنىڭكى ئۈستىدە بىر ۋەقپ قىلىشنى، شۇ تۇرۇشنى ئىرادە قىپتۇ. ئىرادە قىلغان بولسا، بۇنىڭ ئاخىرى بۇ يا بۇ نېمە بولۇش، بۇ ئاخىرى ياكى تەئنىسنىڭ ھاسى بولۇش ياكى ھاسى بولماسلىق. مۇشۇ ئىككىنىڭ بىر ئېھتىماللىقتىن خالىي ئەمەس. ئىسىم مۇتەھەررىكنىڭكى ئاخىرى ھەرىكەتلىك بولغان ئىسىمنىڭ ئۈستىدە بىر تۇرۇش مەقسەت قىلىنىپ قالسا، ئاشۇ مەقسەت، ئاشۇ ئىسىم مۇتەھەررىكنىڭ ئاخىرى يا تەئنىسنىڭكى ھاسى بولغان بولىدۇ، يا ئانداق بولمايدۇ. مەسىلەن، ئۇنىڭ ئاخىرى تەئنىسنىڭ ھاسى بولسىچۇ، ئۇنىڭ ئۈستىدە ساكىن بىلەن تۇرۇش ۋاجىپ. هذه فاطمة. هذه فاطمة أقبلت. بۇ پاتىمىخان ئالدىغا قىلىپ كەلدى دەپ. بۇنى دەيدىكەنمىز، هذه فاطمة دەپ. هذه خديجة دېگەن ئوخشاش. بۇنىڭ نېمە بولدى بۇ؟ بۇ پاتىمە دېسەك، بۇ نېمە بولدى؟ ئاخىرى ھەرىكەتلىك بولغان ئىسىم بولدى. پاتىمە، مىم. ئەم بۇنىڭ ئاخىرىچۇ تاي تەئنىس بولدى. تاي تەئنىس بولۇشتىن خالىي بولماس، ئۇنىڭ ئاخىرى خالىي بولمايدۇ، ئۇنىڭ ئاخىرى تاي تەئنىس بولۇشتىن خالىي بولالمايدۇ ياكى ئۇنداق بولماستىن خالىي بولمايدۇ. يا تاي تەئنىس بولىدۇ، يا بولمايدۇ. ئىككىنىڭ بىرسىدىن خالىي ئەمەس. ئاخىرى ھەرىكەت بولغان ئىسىمنىڭكى، ئىسىم. ئۇنىڭ ئاخىرى ئەگەر تاي تەئنىس بولۇپ قالسا، ئۇنى سۈكۈن بىلەن ۋەقپ قىلىش ۋاجىپ. ئۇنىڭ ئاخىرى ئەگەر تەئنىسنىڭكى نېمىسى بولۇپ قالسا، سۈكۈن بىلەنچۇ ۋەقپ قىلىش ۋاجىپ. هذه فاطمة، هذه خديجة دېگەن ئوخشاش. ئەمدى بۇ تاي تەئنىسنىڭ غەيرى بوپتۇ ئەمدى. بۇ ئىسىمنىڭ ئاخىرى ھەرىكەت قىلىنغان ئىسىم مۇتەھەررىكنىڭ ئاخىرىچۇ تەئنىسنىڭ ھاسىنىڭ غەيرى بوپتۇ. وغيرها التأنيث دېگەن شۇ ئەنە. ئاشۇ ئىسىم مۇتەھەررىكتىن ھەرىكەت قىلىنغان ئىسىمدىن بولغان بىر ئىسىمنىڭ ئاخىرى تەئنىسنىڭ ھاسىنىڭ باشقىسى بوپتۇ. ئەمما تەئنىسنىڭ ھاسىنىڭ باشقىسى بولغان بۇ سۈرەتتىچۇ دېگەندە، تەئنىسنىڭ ھاسىنىڭ غەيرى. تەئنىسنىڭ ھاسى بولسىغۇ مەسىلە ئوچۇقتى يەنە. تەئنىسنىڭ ھاسىنىڭ غەيرى بولغان بولسا، بۇنىڭدا بەش سۈرەت باركەندە. يا ئۇنى ساكىن قىلىش. تەئنىسنىڭ ھاسىنىڭ غەيرىنى، سكنه، ساكىن قىلغىن ئۇ غەيرىنى. وغيرها التأنيث ما أضمر عامل. سكنه دېگەن ما بەعدىنىڭكى قەرىنىسى بىلەن، وغيرها التأنيث بۇنىڭمۇ ئامىلى مەھزۇپكەندە دەپ چۈشىنىمىزدە. ئۇنىڭ ئامىلى قايسى؟ مەھزۇپ. يەنى سكن غيرها التأنيث من محرك سكنه دېگەن بولدى. بۇ ئامىلى مەھزۇپ، ما أضمر عامل دەپ ئاتىلىدۇ ئەنە. تەئنىسنىڭ ھاسىنىڭ غەيرىنى ساكىن قىلغىن. تەئنىس بولۇپ قاپ قالسا، ھېلى دېگەندەك تەئنىسنىڭ ھاسى بولۇپ قاپ قالسا، ئىش پۈتكەن. سۈكۈن بىلەن لېكىنلاملا. ئەمما ئۇنىڭدا تەئنىسنىڭ ھاسىنىڭ غەيرى بولۇپ قاپ قالسا، ئۇنىڭ بەش ۋەجى باركى، بىرىنچىسى سكنه، يەنى ئۇنى ساكىن ئوقۇش. أو كف، ياكى ئۇنى ۋەقپ قىلىش. أو كف رائم التحرك، ھە؟ ياكى تۇرغىن، ھەرىكەتكە مۇنداق بۇرغان ھالدا. يەنى رەۋم دەپ قويىدىكەن. رەۋم. يا ئۇنىچۇ ھەرىكەت بىر ئاز مايىل قىلغان ھالدا ئۇنى ۋەقپ قىلغىن. نېمە، ساكىن ئوقۇ، يەنە بىرچۇ رەۋم ئوقۇ. يەنى رەۋم دېگەنلىك بىر ئاز ھەرىكەتكە مايىل قىل. أو أشمم الضمة أو كف مضعفا ما ليس همزا أو عليلا إن قفا. ياكى داممىگىچۇ ئىشمام قىلغان، زەممىگە سەل بۇرۇتۇپ ئۆتكەن. قاچان؟ ئاي ئىسم مۇتەھەررىكنىڭكى ئاخىرى تەئنىسنىڭ ھاسىنىڭ باشقىسى بولسا، پاتىمە، خەدىچەگە ئوخشاش بولماي، تەئنىسنىڭ ھاسىنىڭ غەيرى قىلىپ قالسا، بۇنىڭ بەش خىل ئېراب، بەش خىل ۋەجى بار دەيدۇ. ساكىن قىلىش ياكى ھەرىكەتكە مايىل ھالدا ۋەقىپ قىلىش ياكى داممىگىچۇ بۇرۇتۇپ ئىشمام قىلىش ياكىچۇ ئەۋ قىف مۇدئىپا، ياكى ئۇنى مۇدائەپ قىلىپ، ئۇنى يەنە بىر ھەرپتىن يەنە بىرسىنى، ئاشۇ ھەرپتىكى مەۋجۇت ھەرپنىڭكى جىنسىدىن بولغان يەنە بىر ھەرپنى، ئاشۇ ھەرپنىڭكى ئۆزىنىڭ يەنە نېمە قىلىپ، تەكرار مۇنداق تەشكىل قىلىپ ئوقۇپ، مەسىلەن، ياكى ئەۋ قىف مۇدئىپا، ياكى ۋەقىپ قىلغىن، ئۇ نېمىنى، ئۇ ئاخىرى مۇتەھەررىك بولغان، تەئنىسنىڭ غەيرى بولغان ئىسىمنىڭ ئۆزىنى مۇدئىپا، يەنى مۇدائەپ قىلغان ھالدا، يەنى ئىككى ھەرپنىڭ جىنسىدىن بىر قىلغان ھالدا ۋەقىپ قىلغىن دەيدۇ. يا مۇنداق ۋەقىپ قىلىش. ياكى قانداق قىلىش؟ ۋەقىپ قىلىش. ۋەقىپ بىن نەقل قىلىش ئەمدى. يا ئىشمام قىلغىن، داممىگە بۇرۇتقىن. ياكى مۇدئىپقا، مۇدئىپ قىلغان ھالەتتە، يەنى ئىككى ھەرپنى بىرنىڭ جىنسىنى بىر قىلغان ھالدا ۋەقىپ قىلغىن. بىر شەرت نېمە دېسە، بىر شەرت ما لەيسە ھەمزەن ئەۋ ئەلىلەن ئىنقەتەئە مۇھەررەكەن. ئىنقەتەئەنىڭكى ما نېمىسى بولمايدۇ ئىكەن تۆۋەنكىگە. قاچانكى ئۇ ھەمزە بولمىسا، ھەمزە بولمىغاندا قانداق قىلغىن؟ بۇنى ساكىن قىلغىن ياكى رەم قىلغىن. رەۋم، ھە؟ ياكى رەۋم قىلغىن، يەنى ھەرىكەتكە مايىل قىلغان ھالدىراق ۋەقىپ قىلغىن، ياكى داممىغا ئىشمام قىلغىن، ياكى مۇدائەپ قىلغان ھالدا ۋەقىپ قىلغىن. بىر شەرت ھەمزە بولمىسا. مەسىلەن، خاتا دەپتۇ. خاتا دېگەندە خاتا. بۇ نېمە بولدى؟ ئاخىرى ھەمزە بولدى. بۇنىڭ ئاشۇ تەزئىپ بىلەن ۋەقىپ قىلىشنىڭ شەرتى ئاخىرقى ھەرپ نېمە بولمىسا بولىدىكەن؟ ھەمزە بولسا. ھەمزە بولمىسا بولىدىكەن. ئەگەر ھەمزە بولۇپ قېلىپ قالسا، خاتا دېگەنگە ئوخشاش. ئۇنىڭغا ھەم ئۇنىچۇ، ئۇنى بۇ ھېلىقى، ئۇنى مۇدائەپ قىلغىلى بولمايدىكەن. خاتائۇن دېگىلى بولمايدىكەن-دە. تەزئىپ قىلغىلى بولمايدىكەن. ۋەلا مۇئتەل بولۇپ قالسا بولمايدۇ. مەسىلەن، پەتا دېگەن ئوخشاش. پەتا دېسەكچۇ، مانا ئاخىرى مۇئتەل بولۇپ قالدى، كېسەل ھەرپ بولۇپ قالدى. بۇنى پەتىيۇن، مانا دېگىلى بولمايدۇ دەيدۇ. پەتىي، مانا دېگىلى بولمايدۇ دەيدۇ. دېمەك، بۇ نېمە بولمىسا بولىدۇ دېگەندە، ھەمزە بولمىسا بولىدۇ. ياكى كېسەل ھەرپ بولمىسا بولىدۇ. ئاخىرى ھەمزە بولمىسا بولىدۇ، ياكى ئاخىرىچۇ كېسەل بولمىسا بولىدۇ. دېمەك، بۇ مۇشۇنداق نېمە بولۇشى كېرەك؟ تەزئىپ قىلىش ئۈچۈن ئاخىرى كېسەل بولۇپ قېلىپ قالسا ياكى ئاخىرى ھەمزە بولۇپ قالسا بولمايدۇ دەيدۇ. ۋە يەنە بىر شەرتى، بۇ ھېلىقى، بۇنىڭكى ئاخىرىچۇ، ئاخىرقى ھەرپ ھېلىقى ھەرىكەتكە، يەنى ھەرىكەت مۇتەھەررىك بولغان بىر ھەرىكەتكە ياندىشىپ كەلگەن بولۇشى كېرەك. جەمەل دېگەن ئوخشاش. جەمەل. مانا ئاخىرى لام، جەمەلۇن دېگەندە. نېمىگە ياندىشىپ كەلدى؟ ھەرىكەتلىك بولغان بىر ھەرپتىكى مىمغا، جەمەل، جەمەلۇن دېدۇق. مىمغا، مىم ھەرىكەتلىك بولغان مىمگە ياندىشىپ كەلدى. بۇ ۋاقىتتا بۇ جەمەلنىڭ ئۈستىدە ۋەقىپ قىلغان بولساق، نېمە دەيمىز؟ جەمەلدە تۇرۇشنى ئىرادە قىلىپ قالساق، مەسىلەن، ئۇ لامنىڭ تەشدىدىدە ئوقۇيمىز-دە، لامنىڭ تەشدىدىدە جەمەل دەپ، جەمەل، مانا ئوخشاش دەيدۇ. ئەگەر ئۇ ئاخىرىدىن ئىلگەركىسى ھەرىكەتلىك بولماي، جەمەلدىكى مىم مانا ھەرىكەتلىك بولغان. ئەگەر ئۇنداق بولماي، ئاخىرىنىڭ ماقەبلىسىدىكى، يەنى مانا ئەيننىڭ باراۋىرىدە كەلگەن ھەرپ ساكىن بولۇپ قېلىپ قالسىچۇ، ئۇنى يەنە تەزئىپ قىلىشقا بولمايدۇ، يەنى مۇدائەپ قىلىشقا بولمايدۇ دەيدۇ. مەسىلەن، ھىملۇن دەپتۇ. ھىملۇن. ئاخىرى سەھىھ بولدى ئەنە. لېكىن ئاخىرىدىن ئىلگەركى ھەرپ ساكىن بولۇپ قالدى. مىم. ھىملۇن دېگەن ئىدى. ئۇنىڭ ئۆزىنى يەنە قانداق قىلغىلى بولمايدۇ؟ مۇدائەپ قىلىش مەمنۇ، مۇدائەپ قىلغىلى بولمايدۇكى، ھىمىللۇن مانا دېگىلى بولمايدۇ دەيدۇ. ھىمىل. يەنە مۇنداق تۇرۇشقا، ۋەقىپ قىلىشقا بولمايدۇ دەيدۇ. قانداق قىلىپ جەمەلنىڭ ئۆزىدە جەمەل دېيىشكە بولاتتى. چۈنكى ۋەلا ھەمزە بولمىدى ئاخىرى، ۋەلا مۇئتەل بولمىدى. ئاخىرىنىڭ ماقەبلىسى مۇتەھەررىككە ياندىشىپ كەلدى. بۇ سۈرەتنىڭ ئۆزىدە تەشدىد قىلىشقا بولاتتى. مۇدائەپ قىلىشقا بولاتتى. ئەگەر مۇنداق ساكىن بولۇپ قاپ قالسىچۇ، ئۇنى ئاخىرىدىن ماقەبلىسى، ئاخىرىدىن ئىلگەركى ھەرپ ساكىن بولۇپ قاپ قالسا، بۇنى تەزئىپ قىلىش مەمنۇ. ھىملۇندا ھىمىل دېگىلى بولمايدۇ. ئۇنىڭ بولۇشىنىڭ شەرتى ئاخىرىدىن ئىلگەركى ھەرپ مۇتەھەررىك بولۇشى كېرەك دەيدۇ. ئەمما ئۇنىڭ بەشىنچىسى باركەن، بەشىنچى بىر تۈرى. بىرى نېمە بولدى؟ تەسكىن، ساكىن قىلىش. سەككىنھۇ دېگەن ئىبارەت بىلەن. ئىككىنچىسى رەۋم. رەۋم دېگەن نېمە دېسە، بىر نەرسىنى ئىشارەتتىن ھەرىكەتكە مايىللىق بىر ئىپادىلەش، مەخپىي بىر ئاۋاز بىلەن. خەيشۇما بۇرۇنداراق ئېلىپ دېگەندەك، مەخپىي بىر ئاۋاز بىلەنچۇ بىر نەرسە ئىشارەتتىن ھەرىكەتكە بولغان ئىپادىلەشنى رەۋم دەپ قويىدىكەن. ئىشمام دېگەن، ئىككىنچىسى رەۋم، ئۈچىنچىسى ئىشمام. ئىشمام دېگەن قايسى دېسە، بىر ئىككى كالپۇكنى مۇنداق يۇمۇپ تۇرۇشتىن ئىبارەت. ئىشمامدا بۇرۇتۇش. ئاخىرقى ھەرپنى ساكىن قىلغاندىن كېيىن. تۆتىنچىسى بۇ تەزئىپ، تەزئىپ، تەزئىپ قىلىش. ئەۋقىف مۇزئىپا دېگەنگە بىنائەن، ئۇنى تەزئىپ قىلىش. يەنى، ئاخىرىنچۇ، لامنىڭ مۇقابىلىگە كەلگەن ئىسىمنى ئۆزىنى تەشدىد بىلەن ئوقۇش. جەمەل دېگەنگە ئوخشاش. بەشىنچىسى بولسا ۋەقف بىن نەقل دەيدۇ. ئۇنى نەقىل بىلەنچۇ ھەرىكەت قىلىش. أو أشمم الضمة أو قف مضعفا ما ليس همزا أو أليلا إن قفا محركا وحركات انقلا لساكن تحريكه لن يهزلا دەيدۇ. ئەگەر ئەمدى ئەگىشىپ قېلىپ قالسا، بۇ بىر مۇتەھەررىككە ئەگىشىپتۇ. مۇتەھەررىككە. ھېلىقى ھىمل دېگەندە بۇ ئىسىمنىڭكى ئىسىم ئاخىرى بۇ ئىسىم، ئاخىرى بۇ نېمە بولۇپ قالغاچقا، ئاخىرىنىڭ ماقەبلىسى ساكىن بولۇپ قالغاچقا، بۇنى تەزئىپ قىلغىلى بولمىغان. لامنى تەشدىد قىلغىلى بولمىغانتى. ھىمىل دېگىلى بولمىغانتى. نېمە ئۈچۈن؟ ئاخىرىنىڭ ماقەبلىسى ساكىن بولۇپ قالغاچقا. ئەمدى ئاخىرىنىڭ ماقەبلىسى ساكىن ئەمەس. نېمە بوپتۇ بۇ؟ ئەگەر ئەگىشىپ قېلىپ قالسا بۇ مۇتەھەررىككە. ئاخىرىدىن ئىلگەركىسى، مەسىلەن، نېمە بوپتۇ؟ بۇ مۇتەھەررىك بوپتۇ. مۇتەھەررىك بولغان بولسا، ئاخىرىدا ماقەبلىسى، إن قفا محركا. ئەگەر مۇشۇنداق مۇتەھەررىك بولۇپ قاپ قالسا، ئەۋەت، ئەگەر مۇتەھەررىك بولۇپ قاپ قالسا، ئاشۇنداق. قانداق قىلىنىدۇ دېگەندە، شۇ ۋاقىتتا بۇنى تەزئىپ قىلىنىدۇ. محركا وحركات انقلا لساكن تحريكه لن يهزلا دەيدۇ. ۋە يۆتكىگىن دەيدۇ. يۆتكىگىن نېمىنى؟ ئاشۇ بىر ھەرىكەتنى ياكى بىر قانچە ھەرىكەتلەرنى ساكىنغا يۆتكەپ بەرگەن دەيدۇ. ئاشۇ ساكىننىڭ ئۆزىنى ھەرىكەت قىلىش، ساكىننىڭ ئۆزىنى مۇتەھەررىك قىلىپ، ساكىن ئىسىمنىڭ ئۆزىنى ھەرىكەت قىلىش لن يهزلا. ئۇ چەكلەنمەيدۇ دەيدۇ. لم يمنع. مەنىدە چەكلەنمەيدۇ ئۇنداق قىلساڭ دەيدۇ. قانداق دېگەندە، مەسىلەن، مەسىلەن، نېمە دەيمىز دېگەندە، هذا الضرب دەپتۇ. هذا الضرب. بۇ ۋەقف بىن نەقل بولدى. ۋەقف بىن نەقل. بۇ ئاخىرىنىڭكى، ئاخىرقى ھەرپنىڭ ساكىنلىقىدىن ئىبارەت بۇ. ۋەقف بىن نەقل دېگەننىڭ ئۆزى، بۇ بىر ئىسىمنىڭ ئۈستىدە تۇرۇشكى، نەقىل بىلەن تۇرۇش. قانداق نەقىل بىلەن؟ ئۇ ئىسىمنىڭكى ئاخىرقى ھەرپىنىڭ ھەرىكىتىنى ئۇ ئىسىمنىڭ ئاخىرقى ھەرىكەتتىن ئىلگىرىكى ھەرىكەتكە يۆتكەش بىلەن، يۆتكەپ بېرىش بىلەن. ئۇنىڭ ھەرىكىتىنى يۆتكەپ بېرىش بىلەن، ئۇنىڭدىن بۇرۇنقى ھەرپ يۆتكەپ بېرىش بىلەن. بۇنىڭ شەرتى نېمە دېسە، بۇنىڭ ئاخىرىنىڭ ماقەبلىسى ساكىن بولۇش. ۋە ھەرىكەتنى قوبۇل قىلغان بولۇش. مەسىلەن، هذا الضرب دەپتۇ. الضرب دېسەك، مانا ئاخىرىنىڭ نېمە بولدى دېگەندە، بۇ ئاخىرىنىڭ ماقەبلىسى ساكىن بولدى. ئاخىرىدىن ئىلگىرىكى ھەرپكى ضرب دېگەندە ئاخىرى بەتى. بۇنىڭدىن ئىلگىرىكىسى. نېمە بولدى؟ ئاخىرىنىڭ ماقەبلىسىدىكى رە ساكىن بولدى. بۇنىڭ شەرتى مۇشۇ ئاخىرىنىڭ ماقەبلىسى ساكىن بولۇشى. سەۋەب نېمە دېسە، مۇشۇ ھەرىكەتنى، ئاي، بەنىڭ ھەرىكىتىنى، ئەدداربۇ دېگەن بەنىڭ ھەرىكىتى پىشنى، مەسىلەن، نېمىگە؟ ئاشۇ نېمىگە؟ ئاخىرىدىن ئىلگەركى بەگە يۆتكەپ بېرىش. ئاي، بەنىڭ ھەرىكىتىنى رەگە يۆتكەپ ئېلىپ بېرىش. مانا مۇشۇنىڭغا ئوخشاش بۇنىڭ شەرتى ئاشۇ دەيدۇ. ئاخىرىنىڭ ماقەبلىسى ساكىن بولۇشى كېرەك. نېمە ئۈچۈن ساكىن بولغان؟ ھەرىكەتنى قوبۇل قىلىش ئۈچۈن. ئەگەر ئاخىرىنىڭ ماقەبلىسى ساكىن بولماي، ھەرىكەت بولۇپ قالسا، ئۇنىڭ ئورنى بوش ئەمەستە. ئۇ ھەرىكەتنى ھەرىكەتنىڭ ئۈستىگە قويغىلى بولمايدۇ. شۇڭا ئاخىرىنىڭ ئىلگەركىسى ساكىن بولغان بولۇشى كېرەك دەيدۇ. مەسىلەن، جەپەر دېدۇق. جەپەر دېسەك، ئاخىرىنىڭ ماقەبلىسى پە، جەپەر. بۇ مۇتەھەررىك بولۇپ قالدى، ساكىن بولمىدى. ئۇنىڭغىچۇ بۇ نەقىللەن ۋەقىپ قىلمايدىكى، رەنىڭ ھەرىكىتىنى پەگە بەردۇق. رەنىڭ ھەرىكىتىنى